በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወልደ አብ ወልደ ማርያም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቀራንዮ አደባባይ ብለፍሰሶ ንጹህ ደም ልገዛእኩም ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ኮይንኩም በዚ ሚድያ እዚ ወይ ብጽዮን ሚድያ ቢልኩም ነዚ ቃል አምላክ ተከታተሉ ዘለኹም ኩልኩም ህዝበ ክርስቲያን በብዘለኹም ናይ ቦታ ሰዓት አቆጻጽራ ሰላም እግዚአብሔር ምስኹላትና ይኹን። ሰላም ክብለኩም ደሕና ደውዒልኻትኩም ደሕና ደሓዲርኻትኩም ደሕና ደቐኒኻትኩም አሜን። አምላከ ቅዱሳን እግዚአብሔር ናትና ኃጢአት በደል ስንፍና ከይራኤ ብምሕረት ቢቅርታ ሓልዩ ዛ መዓልቲ እዚኣ ዛ ሰዓት እዚኣ ዕድሜና ወሲኹ እዚ ቃል እዚ ብእዝነ ስጋ ብእዝነ መንፈስ ክንሰምዕ ስለ ዝፈቀደልና ምስጋና ሁሉ ክብሪ ሁሉ ንዑ ይኹን። ስደተኛታት ንክምልስ ዝተሰደደ ንጉስ ሃምላይ አምላኽና ቅዱስ ፈቃድ በዚ ደልዕልናዮ ሃይለ ቃል አቢልና ንስተወሰኑ ደቃይቅ ቃል አምላኽ ክንመሃሪና ከዝውን ጉባኤ ነቢያት ጉባኤ ሐዋርያት ጉባኤ ሊቃውንት ዝባረኸ መብራኽ ቅራሕ ይኮነና ዓኣቶም ምስጢር ጥበብ ላቀበለ ንሰማያን እውን እዝነ ልቦንኦም እናኸፈተ ዓይነ ልቦንኦም እናብርሀ بقال أملاخ هيوت كرخبو زجبر أملاخ حزون نعي مستير طبب لك قبلني نخلاتنا بماسكوت ميديا بلنا بزيون ميديا معلتا ايو نزك على أملاخ نكتاتل زلنا خلاتنا ندقنا إذن لبونانا نكخفتلنا عين لبونانا ونكبرها لنا قدس فقاد يخون لنا سدتين ياتات نكملش استسدد نقص من إذن نقص زي እዞም ስደተኛታት ናበእዮም ተሰዲዶም ካበእዮም ተሰዲዶም መዓዝዮም ተሰዲዶም ከመይ ከመሊስዎም ዝብሉ ዓበይት ነጥብታት ክነልዕሊና ንምንታይ ኢና እዚ ነጥብ ዝመረጽናሉ ሕዚ ዘለናሉ ግዜ ከምቲ ዝፍለጥ በብዓመቱ ኣብ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስቲያን ብፍሉይ ድምቀት ዝኽበር ምናልባት ብጾምነት ደረጃ ካፍቶም ሸውዓተ ናይ አዋጅ አጽዋማት ይኾነይ ግን ብፍቃድ ዝጾሙ ሰባት አለው ካፍቲ ጾም ብልዘለለ ግን ብፉሊ መልክዑ ኣብ ሁለና አድባራት ብዝበሃል መልክዑ ፉሊ ማህሌት ዝቕወመሉ ግዜ ኢና ሓሊፍና ወይም ህዚ ወዲእና ትማል ሰንበት ዛ ናይ ትማል ሰንበት ተፈጸመ ኢልና ማህሌት ጽጌ ናይ ኑና ቅድስት ድንግል ማርያም ምስ ወዳ ምስ ፈጣሪያ ምስ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ካብ ገሊላ ናብ ግብጽ ዝገበረቶ ስደት ለሐሰበት ቅድስት ቤተክርስቲያን እዚ ስደት እንደገና ለለዎ መንፈሳዊ ትርጉም ነታ ቤተክርስቲያን ለለዎ መንፈሳዊ ምስጢር እና መስጠረት ነታ ፍራሐ ዚላ ዝተሰደደት ድንግል ማርያም ብዕንበባ ነቲ ኣብ ዘባና ዘሎ ኣብ ዘባና ኪሩዝ ነብር ነገር ግን ብፍቃዱ حصير درت بسبب مانو بسبب درت بحصير قمت توسينو أبزبانا تحزيل زلوا مدهاني عالم إيسوس كريستوس إندجنا بفرير لا مسلت تمسترلو تزيملو وين دجنا تمسجن اللفولي ورحت تحليف ناس خزي ناي مودعتها بس إحنا إندجنا ون أبكد ميتنا إندجنا قصقام ناي مبيتاشون ناي مودعتها تعيشمو لام مدرة جبس آتوا التقمت له عمت إن حسبلو جزين عاوز منجوز خوينا إنا سدتني تات نكملس تسدد نجوس زلنا نزي تاريخ زويز نايز هاي لك على زما بجز خوننا مصحف قدوساوي هاي لك على وانجيل ماتيوس معراف خلته قصر عسرا خمزيبل تنس ونساء هزانة وأمه وهو استمدر إسرائيل زما موت اللي حسسوا لنبذ هزان توم هيوت هزان زدليو مويتم يوم مو تنس نز هزان نديون حزكا نمدر إسرائيل تملس ويخ عقيد بلوي بالسلك قالوا نايك قالوا بعلوية أملاخنا إجزاهير سم الخبر التمسجنا يهون إزي تمال سنوات ويم عاوز سمون زي زنبب وانجليو قدس بيت كريستيان خمت زفلت سئلا مصحف قدوس أبز طعامة دس أبز بلا جزي سئلنا لعلة تنبب بيت كريستيان يخونتي
أيناي عنكس أيناي مدب نيناي جزء يجلس نيناي وقت يجلس زماريو وانجيلو قداسيو صلوتو كل نجر التحبابيرا بجس أو يزبها الملك عوزيا نعمت مولو نهيك على جاهر مدب الله وقدس بيت كريستيان سندو ما بيت زلواون نزيو ليك أو أنت بيت كريستيان كل زمل الله كل زدالوت عد يا قدس بيت كريستيان كمتم خالو السبات سلازي فلتو وتتقسي أبزخون ساعات على العلب بلا تزارب يا خنتي تتقسي ويمتى هايلك قال معازي نجر معازي يزمر معازي يصلي معازي يقدس لبل كل نجر مبرهري زلوا قدس بيت كريستيان سلازي أبز سومن زنبب وانجيل ماتيوس معرف خلته كاب قطر عسرا جمير للأيوب تنس ونسا هزانا وأمه وهور واستمدر إسرائيل يبلمه هزانن عديون حزخان نام مدر إسرائيل تملس ويم خيد نمنتاي اسمه موتو اللي حسسوا لنفس هزان مخنياتو نايز هزان زنفسي ويم نفس هزان زدليوا سلز موتو ويبل مالتي من يوم اتوم دليت نفس هزان من يوت هزان من يغتس تملس زول زلو من يغملاساي زول نجرات أوزي بتاعم بصحات نتبتات اللوم اتمبغس حزون هم تزبلخو نايدنجل مريم سدتي نمنتا يا تسديد انت لنا ابزو خزونا ابزو وانجيل ذا معرف خلته كقطر 10 3 جميرنا تنببتلنا مالتيو انه يبل ملاك እግዚአብሔር ኒዮሴፍ بحلم ترايو ملاك እግዚአብሔር ኒዮሴፍ نتي ندنجل مريم كحلو بنصህና ዝተመረጸ ንቅድስና ዝተመረጸ ነታ ምንም አይነት رخصة عالم زي حلفا رخصة عالم زي وعلا إن كريستوس عد مدحن عد قويتا دنجل مريم كحلو بفولي ناجزيها بهير فقد استمرت يوسفيو ناجزيها بهير ملأخ بحلم زرعي زلو تحلم غاهم زي زبل هيرودس نتهز عن كقتلو يدلي علمو تنس نتهز عن نادون حزكا ناب جبس هدم ويخع تسدد مالتي كسع زنجرك كعام أبو نبربلو ويم أوت نحبلو يبلو حزون سلك قالوا أملاحنا جدي هرسوم الخبر التمسجن يخون نايدنجل مريم سدت مخنياتو زي مخنياتو ناي سماي ناي مدري نجوس زخنة ناي نجستات نجوس أو عبزا مدري زي أبو زحات نجستات حليفهم يوم عالم خم شمعي غليتهم خم قلعي قيتهم زجزو مدري يدخلون النزبلو مريت بدوم زي سببتهم نجرجن دحراي أبخن دقفعهم مقبر السان بزحات نجسات حليفهم يوم حزون بزحات سبب سلطان الله يوم بعالمنا عالم الحمد لله يوم قريصهم رجيسهم كجزء دليو مرحت الله يوم حزونا بن نجرجن نايزهم خلا نجسات نجوس أب عالم بزحات دقة أمالخت الله أمالخت مالت هذا دق سبات بعلم زفت أروم أمالخت زي خونو نجرجن سبات أمالخت لهم زعمل لهم أمالخت الله نهي أمالخت أملخ ناي جزاءت مالتيو أمالخت لنا بخالي أبهال جزاء ناي جزاءته ناي سبب سلطان كله بعل سلطان وأجزي أجا استتولك قدس بيت كريستيان ناي قويتاتون قويتا ناي نجستات نجوس ناي أمالخت أملخ ناي قويتات قويتا إلا بلد التصوعو إذن كوزيو زهت عند بحال زلو إذن سماين مدرز فترة ناي نجستات كله نجوس ناي أمالخت كله أملخ ناي قويتات كله قويت أبزا مدرز يحزي بزحات سبعة اللو سلطانهم ناي قويت النت خبر زمس اللهم بسلطانهم خنيات قويتا إلا تبحالو زنبرو اسكعتا وسنتعد ميهم ገንዘብም ወይ ሀፍቶም ጎይትነት ዘምጽአሎም ሀፍት ስለዘለዎም ጎይታ ኢላ ተባሃሉ ዝነበሩ እስካዕተ ሀፍት ዘሃልቅ እሳዕን ሰሙን ዘሐልፉ ነገር ግን ማንም ጎይታ ዘይገበሮ በባዕሉ ጎይታ ዝኾነ በባህሪኡ ጎይታ ማንም ዘይንገሶ ቅድሚ ፍጥረት ዓለም ዝነገሰ ናይ ነገስታት ሁሉ ንጉስ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ካብ ገነት በኃጢአት ምኽንያት እጸበለስ በሊዑ ዝተሰደደ ወድሰብ ወይም ዝተሰደዱ ደቅ ሰባት ንምምላስ ካብ ሰማይ ሰማያት ወሪዱ አማህ ይጸነ ድንግል بفولي ملكوتهاوي حيلي بفولي ملكوتهاوي طبب توسينو تشعت ورحن حمشت معلتنا أما صنيعو سماين مدرن زي الخلوه نغس افتاقال 15 عامت بلاتينا صنيحو تولده مس تولده እንደገና ዛ ዓለም ዚያ ዓለም ማለት ደቅ ሰባት ኢና ምናልባት ተገቦ ትሩባ ይሆነ ዓለም ዘለለ ደቅ ሰባት ካብ ስደቶም ንክምልስ ዝመፀ ንጉስ ነገር ግን ደቅ ሰባት መሊሶም ንዑውን ዘሳደድዎ
كم محسن جميرهم زساددوا سفيت لزغونة تاريخهم ساعتنا خبيدي كم محسن جميرهم أسديدهم ما يوم دينجل مريم نعو أنيسا كبيته مقدس أوزيهم هاميهم للساددوا هاميهم للسقيوات فلتيهم أو شدة خوينا إياه أو كم عدوا يا وليداتو أفتو زخدت تعدون محدر سئنا أو دنب كفتي أوليداتو عالم أبي إيدو ليش أبت أبويتها سماين مدرن أب حفن وزحزة أملاخ مولد سئنو محدر سئن لحد ليتي أو دنب كفتي تولد نقصي زقرم نقص سدتنياتات نكملس تسددو سدتنياتات زملسة تسفى سدودان ناي سدتنياتات كله تسفى ناي دك سبات تسفى እዩ መድኃኒ ዓለም ክርስቶስ ስለዚ እዚ ህፃን እዚ ከም ትዝበልኩም እዚ ንጉስ እዚ ገና ካብ ማፀን ጀሚሩ ዘሳደደት ዓለም ሕዝውን ክውለድ ከሎ ስደታ ቀጽላ አበርቲዓ ያሳዲዳቶ ሄሮድስ ተባሃለ ንጉስ ኣብ ዝነበረሉ ጊዜ ናይ እስራኤል ንጉስ ተወሊዱ ተባሃል ተሎ አቀዲም ብስተነገረትን ቢት ልበዓል ሚኪያስ ካልኦት ነቢያት ንጉስ ሐምል ወርድ ሐምል ውለድ ካብ ሓንቲ ድንግል ህዝብ እስራኤል ካብ ጭቆና ካብ ባርነት እስራኤል ትብልተለና እስራኤል ዘስጋ ጥራሕ ንኹሉም እስራኤል ዘነብስ ማለት ንኹላትና ካብ ናይ 5500 ዘመን ናይ ዲያብሎስ ባርነት ሕማቅ አገዛዛ ነፃ ከውጽእ ካብ ስደት ክምልስ ዝውለድ ንጉስ hamlelo ተነገረ ትንቢት ግዚኡ አኺል ክውለድ ከሎ ንጉስ ተወሊድ ተባሃል ተለዩ እቲ ናይ ምድር ንጉስ ሄሮድስ ናይ ሓንቲ አውራጃ ገዛ ዝኾነ ሄሮድስ بتعمي زفرحن استشبرن نمنت أي فرحو سلطانك من تلني بزبل خبرك وصلني بزبل زي كاب قدم صنح عبي حمام دحنا سب بزمص قطري او ومبر سلو سبات لا رعديهم زنبرو صبوق التحساسبا زلو سب بالمص قطري صبوق حساسبا كيوننو صبوق محدرا كيحازو او ومبر خوينم زبهررو زسنبدو كاب قدم نيروم يوم حزونا لو غناون كلو خليم مالتي ስለዚህ ባህሪው ሰምቢዱ አነና አለሁ ንጉስ ዳህመይ ንጉስ ሀገሬ ተወሊዲ በጣም ደንጊጹ ብዙ ነገር አለ ነቶም ሰብዓ ሰገል ከመይም ዝወለም ትፈልጥኩም አነክ ሰግደሉ ስለዝደሊ አብይም ዝተወልደ ሰሊልኩም ለይን ዕሉ ሰላተ ክስልሉ ይኹነ ይሪ ግናይ ተሳኺ ናይ እግዚአብሔር መልአክ ንዖም ነገርዎን መንገድ ቀይሮም ኸይዶም ነገር ግን ከግኒዮ ስለዘይ ኸአለ ነዚ ህፃንዚ ክረኽቦ ስለዘይ ኸአለ ብናይ ጸላኤ ሰናያት ክፉ ሐሳብ ክፉ ምኽሪ ማለት እዩ تحت خلت عامة الغنى هزعنات بمولهم نقتل يوسين رأيوه ناي سلطان صمي ما جرشاك بصح كله ناي سألا إيشانات حساب كوسخ كله فقر ومبر بطعم كبرت كله لوسن وسنات بطعم حدا جنياتهم تحت خلت عامة الغنى مكنياتو أموشتي خلت عامة جنا ما عملته بدم بس لا يفلت تحت خلت عامة الغنى هزعنات كله اللي قتلوا سلا إيشانات شغيل ولا هيرودس مالتي ስለዚህ ዘአዋጅ ዚ ለገርም ነገር ግን ተአዋጅ በጎድኒ መልአከ እግዚአብሔር ሳላለ ድንግል ማርያም ስለል ነገራ ምክንያቱ መላእክተ እግዚአብሔር ናይቲ ኣብ ድንግል ማርያም ሕቁፍ ኮይኑ ዝበኪ ዘሎ ህፃን መገልገልት እዮም ዝገርም ነገር ናቱ መገልገልት እዮም ይፈልጡ እዮም መን ምዃኑን እሱ ይፈልጡ ገና ክውለድ ከሎ ጀሚሮም ኣብ ቤተልሔም ክበኪ ከሎ قرر وكبكي كله بتعم تدنيقهم عاوز يتري وتلو أبيتليم عاو دم بكفت دك يسوي بكير له إن دجنا وانت إلى بالقدوس إبراهيم حاسة سوى واستعريام ناب عريام ديه ومود الله شو دليه أو إن دجنا وبهيرك هو مثل أو هو منفس قدوس أو إن دجنا مثل أي بحر يابو مسعاب مثل أي بحر هو تمس منفس قدوس بإرينا بمعرنة أو رخبوه تدنقوا عاوزهم هساني بكيلو عفتي بأملاخنته وزفانه كفيل الله كي ودل مالتي كي ولد بملء خوين ስለዚህ ተደንቆም ሐድሽ ድርሰት ደርሸም ሽዑቆ ስብሃት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ በሐቅ ዝድምጽ ዝኸዚ የሰማዕና እግዚአብሔር ወሰላም በምድር ንምድር ሰላም ይላኸልና እግዚአብሔር ንሃገር ሰላም ይላኽ ንህዝቡ ንዓለም ሰላም ይላኽ እግዚአብሔር ኢሎም ዘሚሮም ለዮም حزون من مهانو سلز فلتوا بزقبع يقلقلوا سلز نور جنا كم ما سنة مريم جميرهم أي تفلا يوون يقلقلوا يومين مالتي ولا قب بفقادو تتسدد سدتنياتات مملاس تتسدد نجرجن نجوس نجس سلز خانة سماين مدرن فترة سلز خانة أو سدتون يقلقلوا نيرهم أما حسنون يقلقلوا نيرهم أما كراوش يقلقلوا نيرهم إتما كرا بفقادو استقبلت سلز خانة جن كافت ما كراجن بناتاتهم سلطان كنا جفاي خلي بناي وعلى الفقار سلز خانة بناي وعلى سلطان ترحي كابز مكرازي كنا جف زغل كابز سدزي كملت زغل سدتنياتاتهم اسمها لسه سلز خانة ناي وعلى الفقار ينيرو
ስለዚህ ዮሴፍ ታይልዎት መልአክ እግዚአብሔር አው ዘገልግል ዘለካ አቶም ሓደ ብራእይ ወይም በሕልም ለይተ ተስእ ናብ ምድረ ግብጽ ኺድሞ አውጽና አነ ተመለስ እስካዕ ልብለካ ወይ እግዚአብሔር ዘመኑ አኺሉ ባዕሉ ደልዩ ናባኻ እስካዕ ዝልእኸኒ ካዚ ግን ነቲ ህፃንን ህዲኡን ሒዝኻ ኺድ ናብ ምድረ ግብጽ ተሰደድ ምክንያቱ ንዑ ክቀትሎ ዝደሊ ሄሮድስ ዘሎ ኢሉ ዝነገሮ መልአክ እግዚአብሔር ምክንያቱ አዋጅ ስለተዓወጀ ነተን ህዝብታት ግን ታይሉ ነተን አዴታት ግን ዝአወጀተ ንጉስ ርዳአት አሎ ሓገዝ አሎ ትሕቲ 2 ዓመት ህፃናት ዘለክን ሓገዝ አሎ ተባሂሉ እንተ አኪበን ልገርም ነገር ኣብ ገሊላ ማለት ልዕሊ 400,000 ህፃናት ዝተሓረዱሉ ወይም ዝተሰየፉሉ አሰቃቂ አጸያፍ ናይ ዓለምና ታሪክ ሓደ እዩ بتعم بزحات هزانات دم هزانات أب قليل على اسكع لبل مالتي وحج خوين اسكع لفلسس دم هزانات ناين نوتات نبعات مس دم هزانات تدمروا قليل اسكع لعلق كل هزان تسيفه نجرجن سدتنياتاتو كملس تسدد نغوس جن اب نو تحازيلو ናብ ግብጽ በረኻ ተሰዲቱ ነበረ ማለት እዚ እቲ ናይ መቤታችን ናይ ስደታ ምኽንያት ሓደ ሰባት ስለመቤታችን ስደት ቤተክርስቲያን ትዝምር ተላ ዝተጋገየ ዝመስሎም ሰባት አለው ቤተክርስቲያን አይትጋገይን ተጋገየውን አይትፈልጥን አይትጋገይኑን ንመንሃም ትዝምር ንመንሃም ተመስግን ንመንታይሃም ትዝምር ንመንታይሃም ተመስግን ንመንታይሃም ትጾም ንመንታይሃም ትጽሊ አጥብቃ ትፈልጥ ያ ቅድስት ቤተክርስቲያን ስለዚህ ማህሌተ ጽጌ ጾመ ጽጌ ላብለት ድንግል ማርያም ተመስግን ተላ مسع منهم للو أصبق سلل تفلتي يوسفون ننو حزها طرح خيدا يبولي اتهصان وين نتهصان بين حزها طرح خيدا يبولي اتهصانن انو نحزها خد ስለዚህ እዛ ማርያም ዚያ ሁሉ ጊዜ አብ ደንበ ከፍቲ ተኸድና ቤተልሔም ምስ ወደ ሐቂፋ ኢና ነግንያ ናብ ስደት ናብ ግብጽ ተኸድና ወደ ሐዚላ ክትስደዲና ነራ ክትምለስውን ኸሙ ክትምለስ ለአብዝ ምዕራፍ ዚ መወዳእታ አፍት ሚጠት ወይም ትምለስ ተሎ እቲ መልአክ እስካዕል ነገረካ ውጽና ሒልዎ እንደገና እቲ ንህፃን ዘሳደደ ሄሮድስ ግዚኡ አኽል ሙስሞተ ተመለስ ዝብለተለውን ህፃኑን አዲኑ ሒዝኻ ተመለስ ይዝበለው ህፃን ሒዛ ጥራሕ ሒዝኻ ተመለስ ዝብል ኣብ መጽሐፍ ቅዱስ አይነንብን ማለት እዩ ስለዚህ ድንግል ማርያም ትመስገነሉ ምኽንያት ሁሉ ጊዜ አብአ ዙፋን ገይሩ ዝኸበረ ንጉስ ስለዘሎ እዩ ናይ ንጉስ ዙፋን ስለዝኾነት እንሳ ናይ ንጉስ መሕደሪት ወላዲተ ንጉስ ወላዲተ ቃል ምስኡ ዝሓዘነት ምስኡ ዝተሰደደት ምስኡ መከራ ዝተቀበለት ስለናቱ መከራ ኣብዚሓ ዝደምዐት ኣብዚሓ ዝሓዘነት ካብ ምንም ብላዕሊ ወሊዳ زحقفت وليدا زطببت وليدا حزيلا استسددت ስለዝኾነት ቤተክርስቲያን እዚ ለሐሰበት ያ ስለ ድንግል ማርያም ኣብዚ ሓተ ዝምር ኢየሱስ ነጽላ እተኽብራት ዝምርላ ቤተክርስቲያን ማርያም ቤተክርስቲያን የብላይ ድንግል ማርያም ነጽላ ወይም አዲው ሐዲጋ ንበይሉ አንጠልጥላ ተዝምረሉ ኢየሱስን ቤተክርስቲያን የብላን በዘይ ድንግል ማርያም ኢየሱስ ልተባሃለ ስለሌለ ማለት እዚ ዩቲ ናይ ስደት ምኽንያት ትናይ ጾመ ጽጌ ላበልና ንዝምረሉ ምኽንያት ፍጻመ ዘይውሉ ፍጻመ ላውሉ ይገልጹ ጸሐፍቲ ማህሌተ ጽጌ ተፈጸመ ላውልና ተማልሰንወሲ ግን ፍጻመ ለይውል ገና ቀጽ ሓደ ሁሉ ጊዜ ክፍጸም ላይ ይኽእል ምስጋና ኣብ ልብና ይሆን አይመን ምስጋና ናይ ድንግል ማርያም ምስጋና ናይ መን ምስጋና ናይ ክርስቶስ ምስጋና ኣብ ዝባና ለሎ ክርስቶስ ናይ ኢየሱስ ምስጋና ስለዚህ ፍጻመ ይውል ለግዚኡ ግን ትጊዜ በጊዜ ሰሌዳ ተኸፊሉ ማህሌተ ጽጌ ተፈጸመ ይላ እንሆቲ በጣዕሚ ሰሐባይ መሳጣይ ዝኾነ ማህሌተ ጽጌ ስለ ድንግል ማርያም ክብሪ ስለ ናይ ኢየሱስ ክርስቶስ ስደት ንስደተኛታቱ ክምልስ ተሰደደ ንጉስ እተኽብረሉ እትዝምረሉ ፉሊ ማህሌት ነው ለማንተ ተፈጽሙ ላለት ማልሰነት ዋላ ከመ ጌራት ግን ፍጻሜ ዘውሊ ፍጻሜ ገና ምስጋና ናስከዓለም ፍጻሜ ክቅጽል ገና በሰማይ ወን በምስጋና ክንቅጽል ኢና ማለት እዚ ዩቲ ምኽንያት ናይቲ ታይሽም ሓደ እዚ خالي كنت وانا زبلنايو حدا كم تزبلكم نجزيو هيرودس لكي قتلو ايو تسددوا لاب جبسي هيرودس لكي قتلو جزيو جناس لزخنا بزحات زملسو سدتنياتات سلازلو ازوم سدتنياتات كي تملسو كموت سلازي يقبو بفقادوك زموت اللي جزين يويو نجرجين جنا جزيو سلازي اخل جن جزيو كسع ز اخل ابزي جزيو كخون سلازي يقبا كل نجر بو جزيه لكل خمسه المصحف قدس ويهم ون قدس داويت جزيه جبر لإግዚአብሔር سرحو زسرحلو ناي وعلو ناي جزيه سلدا سلازلو اقدمو كابناتو تلم وصاي هيرودس نكي قتلو او
حزلو الديو عم حق في الديو دنجل مريم خوينو استسدد له سدتي اتعبي نجرجين استسدد زبلنا ينقص جن هم تزبلنا يو أي تبلع استبهالو بليعو حق أملاخو تحسو نمرت استسدد كاب جنة نمدر استسدد أدم نمم الله يتسدد مجمر يعجن إذا نايت سدت أكاليو تلعب جبس مسدادو كاب سماي نايز مسألو علامة كاب سماي نايز تسدد له سدت حدا كفالي بي جابير تزايد اللي نيرو نسو تزاي فكر نيرو إذا سدت زي تزايد اللي نيرو هيروس عقماي من ورنا قبل عليك جابير قبل عليك رسوس عقماي نبرن نجرجن بفقادو تسددو سدتنياتو تكمل لسه لزدليه تشجرو نايدك سبات شجر كوجر سلازدليه تسقيمو نايدك سبات صقم كرح سلازدليه جن كل نقرب صقا تقبل وكبر مسغانا نعيهم ازي يتي مخنيات مالتي نا دحراي ازي مسخونه دحر 3 عامت نزلس اورحن جن هيرودس موته يبل تزساددو تي ناي بزحات حصانات موت مخنيات زخونه زوفاني منيز نخ ازبل نغسناي منيز قربايلو بنغسناو سغيو بنغسناو فريح نومبر كبل از كل حصانات زوجه از كل حصانات زسيف نغوس تاي زبال زيرها ناب مريت نيرها نموت يزبالمو كموت كمل طيخلي موات سلازخونه هيرودس مويتو دحر 3 عامت نزعد مزيا از كل حصان زوده رايو مبزحتنا نبرت لا مثلنا إنا خفوا نسرح بزح شيء عمت النبر لا مثلنا لا تشودنا إنا نلي ربعد ما كنول ما عاد قفعتات نسرح عاوناي حافت زوفان زلنا دخاتات نبدل بزح جزء نبل عنا مثلنا أو نقد علم أو خلي أو سلت أنا علم خويننا هزب نبدل هزب نود هزب نود نمنتايو اتومبر ننغنا غسل لي مثلنا اتومبر تقول لنا ما نحنا بعلنا حلفتنا من الوقت تومبر خلوا تكركبوا هيرودس بدو يلها له ومبريك ورث يخلي كل حصانات وديو جن كيفوتيه توريسي مويت ياسو حلافي اسم زي حلف نغوس يلن زي حلف هافتام يلن زي حلف بعد سلطان يلن زي حلف غيزه يلن كله حلافايو سلازي هيرودس مس موت دحر 3 عامات 3 ورحن مليش تملأخ خمت عنته زبلنايو ليت خزو تمالي حيزها تسدد خمز بلو حزون حصانون اديون حيزها تملس لمدر اسرائيل تملس لمن داي ناي حصان نفس زدلي نغوس تاي سلازخونه سلازموت غرم نغري هيرودس مويتو نفس حصان زدلي زنبره نسلطانو كبل نت حصان زساددو زنبره نسلطانو نومبرو كبل نت حصاني ندي زسادد زنبره عندم لاول ويم حدول لاول ليكاونت لغزيو هيرودس يبلون بي نت حصان زساددو زنبره كم تقدم يلو اوريزه فطرت عمونغو خن عمونغو تسبيتن صل كون تمستبحاله سلطانو نسلطانو كبل نتي 5500 زمن زنغسلو ناي خفات سلطان كبل ديابلوس ابدق سبات حدير ابن كريستوس زساددو زلو ابدق سبات حدير ابن دنگل مريم سماين مدرن زفطر نغوس حزيلا كسدد زغبر زلو نغير جن اتي مسدادو تمكرو بعلامه اي معناتي سيطان اشنيفو يخونه هيرودس اشنيفو يخونه بفقادو جن سدتنياتاتو نمكملس جن سدتنيا خونه صقم حزبو نكفتح جن تصقمه معناتي صمئ دك سبات كروي نسو صمئ اليوم افت محلي تصقي كابل زمرو بتعمي مساتي هايله قالات بتعمي كله مساتي جن بزعبازي رئس زي زحجزي لايام بي كله مساتي محلي تصقي تايبل ኢየሱስ ስዱድ ተስፋው ሙላ ሰዱዳን ኢየሱስ ገፉ መስጋያ ገፋን ኢየሱስ ናይቶም ስዱዳን ተስፋ ዝሆነ ኢየሱስ ማለት ስዱድ ንስዱዳን ወይም በብዘመኑ ስደት ንዝገጥሞም በፍላይ በሃይማኖቶም ምኽንያት በማንነቶም ምኽንያት ስደት ንዝገጥሞም ተስፋ ንኮን ዝተሰደደ ኢየሱስ ገፉ መስጋያ ገፋን ላው ናይስተገፉ ሁሉ معرف زخونه نايس تغفع كله مصقع زخونه نايس تغفع كله تاي زخونه معرفي زخونه ኢየሱስ ላወለታ ቤተክርስቲያን ትገልጾ ማለት ምክንያቱ ኢየሱስ ስመ ኢየሱስ ለይጸውዕት ቤተክርስቲያን አይሆነን ላይ ስመ ማርያም ተልዕል ስመ ቅዱሳን ተልዕል ስመ ሁሉ ነገር ተልዕል ስመ ኢየሱስ ለይጸውዕት ግን መልዩ አይመለአላይ
رخي عيت ركع بيت كريستيان سمك زهر ليس أوعد سم يسوع ليس أوعد لرخعته الزمن يلي كهلونا أي خلي مالتي كدوسان قاس تمسكن تلا نعاتهم زكدس نجوس نعاتهم زكدس يسوع أو دحريهم لا رأيتي سلدنقل ماريام تزمر تلا أو حزلا ويما حقوفا ويما مهزنا لا رأيته اللي تبي سدتني تاتك ملس استسدده نجوس مالتي ليك أنتوني ولو تسدد كما يبارك سدة صادقان سدة سماعيتات لاول مالتي ناي صادقان سدة سل هيمانوتهم سل بيت كريستيانهم سل وانجيل سددوا حواريات نبيات صادقان سماعيتات ناي زياتهم سدت نعاتهم صناعات المخان السقدي متسدده تايز ولا محاوريات نبع عالم تصدم تلو وانجيل اشكي من عالم تصدم تلو ناب استغوز سعر ويم ست يكون يزل اخوكم زلهو عالم قيح من صفن صفا ابابا حيزا سنتنس يسايخون تقبلكم عيشوا خوينا يتقبلكم تساددكم يا نغرغنا قديما نعي سلاز الساددتن ايتدنقوا تقتلكم يا نعيون قتلاتني او تقتلني نغرغن يلوم بزغن دس يبلكم بز مكراز ولا تسقاهم بزغن دس يبلكم بمنتاي انا نزل سدسي سلازشنفوا على نعالم سلازشنفوا انا مكر عالم سلازشنفوا بسماي كتشنفوا ويهم بسماي كتحلفوا ويهم بزوحات نسهم تسديدهم خمت انا زغبرخوا بوانجيلهم كاب هايمانوت تسددوا كتملسيهم كاب مغبار هايمانوت تسددوا كتملسيهم إلو نزل تسفازي احطيقوا اسنيقوا ينا عالم زلاخهم ስለዚህ በዚህ ምክንያት ስደት ከገጥሞም ከሎ ንሕና ደካው ጎይታና በሊጥና ጎይታና እኮ ንዓና ንምምላስ ዓለም ንምምላስ ተሰድዲዩ ስደታኛታት ንክምልስኮ ንጉስና ተሰድዲ ኢላው በዚህ ጽናዕን ነይሮም ዓለም ክትገርፎም ከላ ንሕና ደበሊጥና እዚ አሞቀላል ንስኮ ስለናይሉ 6666 ጊዜ ተገሪፍ እዩ እናበሉ በዚህ ጽናዕን ነይሮም ክጠምዮም ከሎ እንዲ ሰማይን ምድር ንሕናስ ፍጡራትና ንሕናስ ምንም ይብልና ሁሉ ኢዱ ዝኾነ ጎይታ እኮ ስለናይሉ ጠምዩ ይውል በዚህ ጽናዕን ነይሮም ክጾምም ከሎ ውቅያኖታት ዝፈጠረ ዝናብ ዝህም ጎይታ እኮ ስለናይሉ ኣብ መስቀል ጸሚእኒ ኢሉ እኮ ይሕፍን ማይ ለሚኑ እኮ ይላበሉ በዚህ ጽናዕን ነይሮም ማለት እዚ እዩ ባሪኹ ዝብልዎ ሊቃውንት ማለት ስደተኛታት ክምልስ ዝተሰደደ ንጉስ ናይ ስደተኛታት ስደት ክባርኽ ዝተሰደደ ንጉስ ንስደተኛታት ከጽናዕን ዝተሰደደ ንጉስ ንጽጉማት ካብ ጸገሞም ከናግፍ ዝተጸገመ ንጉስ እዚ ኣብ ዓለም ተራእዩ ይፈልጥ ምናልባት ኣብዛ ዓለም እዚኣ ሰባት ዘሳድዱ ነገስታት ነይሮም እዮም ሓሊፎም እዮም ኣለው እዮም ክህልው እዮም ደቂ ሰባት ዘሳድዱ ንስልጣኖም ክብሉ ንወንበሮም ክብሉ ሰባት ዘሳድዱ ጣዕም ብዙሓት እዮም ንስልጣኖም ክብሉ ንወንበሮም ክብሉ ህፃናት ዝቀትሉ ሃም ሄሮድስ በጣም ብዙሓት እዮም ሓሊፎም እዮም ኣለው እዮም ክህልው እዮም እዚ ናይ ዓለም ባህሪ ናይ ዓለም ጠባይ ኩሉ ላኸአለ ስለ ስደተኛታት ይሉ ለዛም በባዕሎም ምኽንያት ስለ ዝተሰደዱ ሕግ ጥሒሶም ሕግ ፍሪሶም ባዕሎም ስለ ዝተሰደዱ ደቂ ሰባት ደቂቃ አዳም ይሉ ዝተሰደደ ንጉስ ግን ክርስቶስ ጥራሕ እዩ ክብሩ ምስጋና ንዑ ይኹን ናይ ደቂ ሰባት ጸገም ንምፍታሕ ስደት ዝመረጸ ንጉስ ግን ክርስቶስ ጥራሕ እዩ ኣብ ዙፋኑ ኮይኑ ጸገምና ምፍታሕ ላኸአለ ኣብ ዙፋኑ ኮይኑ ካብ ስደትና ምምላስ ላኸአለ ዙፋኑ ገዲፉ ዝተሰደደ ዝገርም ንጉስ መድኃኔ ዓለም ክርስቶስ ብዛዕባ እዚ ንጉስ ኢና ነውግዕ ዘለና ማለት እዩ በይ ኣብ ዓለምና ብጣዕሚ ናይ ለደቂ ሰባት ምኽንያት ጸገም ምኽንያት ዝፈጠሩ ብጣዕሚ ብዙሓት ሰብ ስልጣን ኣለው ነይሮም እዮም ኣለው እዮም ክህልው እዮም ግን ከይጸገሙ ናይ ደቂ ሰባት ጸገም ንምፍታሕ ዝተጸገመ ግን ንሱ ጥራሕ እዚ ማለት እዩ ንሱ ጥራሕ እዩ ማለት እዩ እና መቤታችን ነዚ ንጉስ እዚ ሓዚላ እያ ተሰዲዳ ማለት እዩ እና خالي نا هيرودس هيوت ريتلنا إلى نجسات كاوزي كمهار إلى جبا نسو زفان كينا نقيلو يزغل له عن زود يسوع ونز السادر نجرجن يسوع حدا يسوع أي فلت أم بي كتي سماين مدرن لنا الفترة ناي نجسات نجوس يسوع ناتوود نجوس إنيرو نعون كاب سدته كاب كحدته كاب سأجمو جدنيرو كاب سماي زفانه مالتي جن أي فلت أي نجسات زي كفلت يجبا ثلاثة عامتي ثلاثة ورحي صنحو بدحرز كله قفعي دحرز كله ناهيس أنا تشاب دحرز كله موت ثلاثة عامتين ثلاثة ورحي صنحو لوم يا وصلت أمزلنا أبناي حيمانوت ومبر أبناي بوليتيكا ومبر للهم أبوتاتنا مرعتنا أخا إزيس كذكروا هندي عامتي وقت صنحسكي
ናይ ወዲ ሰብ ዕድመ ትፈልጥዎ ኣለኹም መምህራን ቤተክርስቲያን ብልግባእ ትፈልጥዎ ኢኹም ፖለቲከኛታት ትፈልጥዎ ኢኹም ይልበል ኣብ መጽሓፍ ቅዱስ ዋላ እኮ ሕድ ሰብ እዚኣ ጥራሕ ክነብር ተባሂሉ ተለይ ተቐመጠሉ ማእከላዊ ዝኾነ ስታቲስቲክስ ተቐምጥ ዕድሜሁ ለሰብ ኣክራማት ናይ ወዲ ሰብ ዕድመ 70 ዓመት እየን ለእመ በዛሃ 80 ተበዚሕን 80 ተባሂሉ ተቐምጥ እንዴ ዓመት ስከሕሊፍኩም ኣለኹም ኣብ ናይ ሃይማኖት ወንበር ለለኹም ኣብ ናይ ፖለቲካ ወንበር ለለኹም ሰባት ኣብ ናይ ሃፍቲ ወንበር ለለኹም ሰባት እንዴ ዓመት ይቀሪኩም እስኪ ትፈልጥዎ ዶ ንፈልጦ ዶ እሱኮ ብዙሕ ዘመን ክነብር ይመስልዎ ነይሩ ሄሮድስ ኩሉ ህፃናት ለወደ ሓደ ንጉስ ተባሃለን ወይ ሓደ ክነግስ ተባሃለ ህፃን ብልተሳሕተ ትርጓሜ ኣብ ምድር ዝነግስ መስልዎ ስናይ ሰማይ ናይ ምድር ንጉስ ምዃኑ ስለዘይፈለጠ ናቱ ስልጣን ክሕድገኒ ብልብል ገና ዝተወልደ ህፃን ረእይዎ ዓብዩ ዝ ህፃን ዝሲ ትሕቲ 2 ዓመት እዮም ተወዲኦም ለለዉ እዚ ህፃን ዚ ዓብዩስ ላ ፖለቲካ መጺኡስ ተመሪጹስ ስልጣን ክሕድገኒ እዚ ኩሉ ዓመት ክነብር ኢለ ገምት ነይሩ ማለት ግን 3 ዓመት 3 ወርሕ ንጸንዩ እንዴ ዓመት ኢና ንጸንሕ እንዴ ይቀሪና ላው ልቦናና ክንመለስ ይልግባ እንዴ ይተሪፉና በየግዚኡ ነልዕለ ኢና ኣብ ናይ ሃፍቲ ወንበር ብጣዕሚ ብዙሕ ወንበር ናይ ፖለቲካ ወንበር ኣሎ ናይ ስልጣን ናይ ሃፍቲ ወንበር ኣሎ ናይ ዝና ወንበር ኣሎ ናይ ኻሊ ወንበር ኣሎ ኣብዚ ኩሉ ወንበር ለተቐመጥኩም ሰባት ክንደይ ግዜ ክነብር ኢልኩም ሕሳቡ ክንደይ ተሪፉኒ ኢልኩም ሕሳቡ ምክንያቱ ካሞት ዘምልጥ ብስልጣኑ ካሞት ሓንቲ ለይቲ ዝሓድር አካል የለን بسلطان بهافتو كموت حنت ليت عدبي إذن أكل يلا إزي كن ذكر إلى جبنا إزي كافي هيرودس كن مهاري جبنا سبات موات يعني مخانو سلزر صعيب زي حماق الصر أو نقدر علم ذلو سوات حماق نقدر يتوري رمز شتو أو لعلي دخاتات زي خونا نقدر الصرحو دخاتات زوال عوسنا لا بخيو أو مقابري أو مخازني أخلي زخزون سبات بصح حمد زنور لا مثلا من سيد لا رجف منهم ليه مثلا أبناء الزفان أبناء سلطان زفان كفيلهم مقاتهم طرح متشتهم طرح زي حسوا سبات بصح زمن كنا ور لا مثلا إذا كن ذكر اللي جبنا كنا حاسب اللي جبنا موت مخاننا مالتي مزمور داويت مزمور 8 9 تنقطر 14 تنخبزيون منو سب زي هاي ويري على موت ومنو زي هذا هنا على نفسه مقدس يقول قرب نجري موت كيرعي به وزنبر لنفسه سكابس يقول ويم كابيد سيقول زناقف سب منيو من الله على ده موت كيرعي زنبر بعل سلطان الله ده موت كيرعي زنبر مرح حيمانوت الله ده موت كيرعي زنبر هافتان بعل سقال الله ده موت كيرعي زنبر زنن الله ده يل قدمينا ايكون ان حزل يربح تايزو قدمينا ابدحنا زمن بزو عمت 4 عمت 5 عمت نقيصهم بصبق مريحهم زحلفوا كواس حليفه ايكون بحماق مريحهم بصبق زمرحون هاي صبق سلاز مرحله تبيل زتوسخ عدم يلن سبات سلاز خون صبق سلاز مرحله هم حاولتي نبرو يتبالي سمو محاولت خويني نبرلو بصبق نجر اتم خفو زغبرو نخفو ممهار خوينو خمت زبلكم مريت اي تكون النزبل زنبرو خفات مرحتي مريت هم دلايم قوريسوم هم انجرا قوريسوم زعدل واز نبرو مرحتي مقبر السانو مرحتي ابزع الدزي انفلطينا ابزع علم دي انفلطينا بتاريخ نحما نفوق نجر ممهر خوينم زنبرو معناتي بانصارو እንደገና ንግስና ምስቅድስና ስልጣን ምስ መንፈሳዊነት ሒዞም በፖለቲካ ዓለም ብዝግባእና መርሑ ሃይማኖተኛታት ኮይነው እንደገና ሃይማኖት ብዝግባእና መርሑ ዝሓለፉ ወላ ሃይማኖት ይምርሑ بالقبة سلطانهم تتقيمهم زحلفوا عالم كل جزء حزبي السم سجوا مع مقابر خوينو هواتهم محدرهم جن لعلم مقابر خوين تاريخهم لعلم مقابر خوين لا تذكروا هيوان زخون بسرحهم هيوان زخون اللو بعك على جن ما نم هيو خوين زنبر سبيل سو سنة عد ما يزنبر سلذ حلفت مخنا نذكر نحسب نردع عاوزل لنا يزوفان ناي سلطان زوفان يكون ناي هفت زوفان يكون ناي زنا زوفان يكون موت مخنا بس مخنا نجا حلفت مخنا صباح مالته ايه كان حسبي اللي قبلنا مالتي حزل لا بهوتنا نمص اي خمت زبلكم لا بسبب سلطان طرح يكوني حزون لا بهوتنا خمت زبل هو مالي بقبرنا انا تسددنا نعنا كملسيو تسمعين مدر زفتر نغوس ناي نغسات نغوس كريستوس استسدد نعنا كاب سدتنا نمملاسيو كابناي هايمانوت سدت كابناي امنت سدت كابناي مغبار هايمانوت سدت كاوزي وصينا سلازنبرنا لاوزي لكملسنا يتسددوا حزخ سدتኛታት እንሄና ዶ በጣም ብዙ ስደተኛ እንሄና ገሊው በሄሮድሳውያን ተሐሳስባን አሰራርሐን ካብ ሃይማኖቱ ተሰደደ
በቃ መራሕቲ ሃይማኖት እዚ ስለለ ገብረለው ኢሉ ካብ ሃይማኖቱ ካብ ቤተ እምነቱ ካብ ቤተ ክርስቲያን ዝወፀ ዝተሰደደ ብጣዕሚ ብዙሕ እኒአና ኸዚ እዚ ስደተኛ እዚ ኣብ ዙፋን ከፍ ኢልኻ ኣይምለሲ ካብ ዙፋንኹም ውርድ ኢልኹም ብትሕትና ምህርዎ ብፍቕሪ ሰሓብዎ ይመለስ መልስዎ ንመልሶ ኣብ ዙፋን ከፍ ኢልኻ ኣብ ወንበር ከፍ ኢልኻ ኣብ ሽመት ጥራሕ ከፍ ኢልኻ ዝምለስ ስደተኛ የለን ካብ ክርስቶስ ኢና ንመሃር ካብ ዙፋንኹም ወሪድኹም ትሕት ኢልኹም ብፍቕሪ ምህርዎ ካብ ዙፋንና ወሪድና ትሕት ኢልና ብፍቕሪ ነምህሮ ንመልሶ ብምግባር ነርእዮ ብቃል ጥራሕ እውን ኣይኮነይ ብግብሪ ነርእዮ እቲ ሃይማኖት ናይ ህይወት ሃይማኖት ምዃኑ እቲ መንገዲ ሓቀኛ መንገዲ ምዃኑ ንሕና ላባላሸውና ንሕና ላጥፋእና ቅኑዕ እንተበልና እቲ መንገዲ ኣይኣምንና ስለዚ ኮይንና ነርእዮ ብጣዕሚ ብዙሕ ዝተመዛበለ ኣካል ስለለና ካብ ዓዱ እውን በኣካለ ስጋን በኣካለ መንፈስን ዝተሰደደ ብዙሕ ህዝብ እኒአና በኣካለ ስጋ ማለት እንታይ ማለት እዩ ትማሊ ብዝነበረ ኣብ ትግራይ ወይ ኣብ ኢትዮጵያ ብዝነበረ ኩናት بتوم هيرودساوي التحساس وازلهم نحن طرح كنبر زولو ننعانا منبار حدغا يزولو بتعم زسددو ግን حدغا يخوني بتعمي سغيوم زسددو زጨፍጨፍو ህዝብ ለና 5 ዓመት ለአክል ኣብ ኬንዳ ዝሰፈረ ህዝብ ሎ እዚ ህዝብ እዚ ክምለስ ዝኽል ካብ ፍቅር ዙፋን ውርድ ይልኻይ ሃም ክርስቶስ ካብ ፍቅር ዙፋን ፍቅር ሰሃ ወለወልድ ይብሉ ቅዱስ አቦና ካፍቶም ዓበይቲ ቅዱሳን ዝበሃሉ ቅዳሴ ማርያም ዝደረሰልና አባ ሕርያቆስ ፍቅር ሰሃ ወለወልድ ሃያል እመንበሩ ወአብጽሖ እስከ ለሞት እቲ ሃያል አምላክ ካብ ዙፋኑ ዘውረዶ ፍቅር ደቅ ሰባት እዩ ፍቅር ህዝብኹም ካብ ዙፋኑ ዋላ እቲ ዙፋን ጥንጥለ ይብል እንድሕል ህዝብ ዝድሕን ኮይኑ ዋላ እቲ መሪሕነት ዘይተርፍ ህዝብ እንድሕል ዝተርፍ ኮይኑ እዚ ካብ ክርስቶስ ንምሃር ኣብ ሃይማኖት ወንበር ይኹን ኣብ ፖለቲካ ወንበር ለለና ሰባት ማለት እዩ تخونه أو ومبرنا خوينا ومبرنا لحلنا صبول هنا محدرة زرقينا حزبنا كبه هيمانوت التسدد لا بهيمانوت نملسه كم مربته التسدد لا مربته نملسه هم تزولكم بأكال سجا أي يسدد ولا بأكال منفسجن كاب عدو هم تقرأي كاب تقرأي تسددوا من ورس أنا سجا أوزيله بمنفسجن أو خلي علم أو سدت علم زلوا هم يلي أبيك نبرز خل كل جزء بسجا عزنبر معات سدتني حزبني هنا እንዲያውም ቲአቶም ከመረበቶም ነው ለዘለና ተመዛቢሎም በአይ ተሰደዲ ኣብ ዓዶም ይምዝነው ትግራዎቲም ኣብ ትግራይም ለለው ከምዕራብ መጽኦም መቀለለው ከምዕራብ መጽኦም ኣብ ዓድግራት ቻክ ኣብ ትግራይ ውሽጥ እዚኦም ተመዛበልትን በስደተኛታት አይሆን ነገር ግን አርሒቁ ዝተሰደደ መንእሰይ በጣም ብዙሕ ነና ካብ ቤተክርስቲያን አርሒቁ ዝተሰደደ ካብ ሀገሩን አርሒቁ ዝተሰደደ ብቀቢጸ ተስፋ ብኽልቲው ናይ መርሕነት ጉድለት ማለት ይተሰደደ ስለዚህ ህዝብ እዚ بتاع ممكن حاسب يقبلنا إذا سدتني إذا سدود زي اللي مملاس كن سدد يقبلنا مالتي بالنخول أنا جا مسدد من هالوقت همتنا يسوس زوفان حديقنا لو خلي عدل مخاط اللي أيخوني نجار جن بتحسس وانا كافتي الومبر ترح اللي بلا ملاك خطا ورد يلنا تايل خون للو هزوة تايل خون للو أمانية تايل خون للو أبيت كريستيان زلوا خلوا بحق زي لا تسنبت كبر بقى الزمت زلوا أمان خلوا بحق نهديو بأكل سجى بأكل منفس على ديو زبل نجار محساب كدلينا مالتي مجمجم كدلي مالتي من هالبعد نحناون هم هزبن دجنا سقيلنا بك أي بحال ولا بزبل ما رحتنا تسألينا بلي خونه تايسو سقيل بالبحال وقعي أبلي وعلوه أبلي حدروا بزنفس ورا كله بالنفس نفاس كله لا تدفعنا كابل بمرحتنا زوجنا مرحتنا ون مرحت هيمانتكون مرحت بوليتيكا مالتي مرحت عدي كابل بنانا زوجنا تجاجينا سقيلنا عد كفيلنا بالتحسس وتسددنا أبيت كريستيان كفيلنا بإمنة تسددنا نتلينا نحن ون نملس إذا هيرود ساوي لخون التحسس بقى كوجد خلني هو إذا هيرود ساوي أنا لهالله أول بري خالي كفي بلاي أنا اللي هالله دحنا سو بخ بلا قصري ومبريك كالعلني ومبريك حد جن إلى ولا تحسس بقى قتل خلني هو كموت خلني هو سوي موتين بلي سو كموت يولي ما راح يكون تمرحي بعد سلطان يكون تنام حبرس سو كموت يولي نجرجن حما التحسس بقى جن كموت هو حما أملاخ تاجن كموت هو هير لبزحات سدت لبزحات من مزبال مخليات اللي التحسس بان محدراجن كموت خلني هو مالتي كملسو خلني هو متسددتي سدودان كملسو خلني هو مالتي بهيرود ساوي التحسس بان اسرارحن سلام زسانه هزبني سلام سينا نينا سقات مالتي
ስለዚህ እዚ ሄሮድሳዊ አሰራርሐን አመለኻኽታን አተሐሳስባን ጠፊኡ ሰላም ክነግስ ተኮይኑ ኩላትና በሓባር ክንጽልይ ይግበአና ማለት እዩ ሰላም ሰቂል ብታኢል ባህል ብጭርሖ ዝመጽ ሰላም የለን ሰላም ካብ እግዚአብሔር እዩ ካብ ስደት ምምላስ ብእግዚአብሔር እዩ አቱም ዋላ ስደተኛታት ይትኹኑ ካብ መረበቶም ተመዛቢልኩም ኣብ ኬንዳ ለለኹም ወገናትና እውን ኣብ ኢድ ማንም ተስፋ ይትገበር በሐቀይ ካም ላመረበቶም ልክትምለሱ ጸልዩ ላመረበቶም ልክትምለሱ ኩላትና ንጸልዩ ኣብለይ ወዓልዎ ኣብለይ ሓደርዎ ዝኾነ ሰባት ብልተራገጹ ቁጥር ምንም ለይፈልጡ ተወለዱ ህፃናት ኣብ ዓዶም ተወሊዶም ማለት ኣመረበቶም ተወሊዶም ዝተሰደዱ ኣብ መንገዲ ኣብ ስደት ተወልዱ ሕዝውን ኣብ 5 ዓመት ዚ ኣብ ኬንዳ ዝተወልዱ በጣም ብዙሓት ህፃናት አለው ታይገበሩ ይመለሱ ላመረበቶም ይበለሱ ሰላም ይስፈን ሰላም ክሰፍን ተኮይኑ እንደገና ኩላትና እንጸልይ ምሕደራው ዘስተኻኽል ምሕደራው يستخاخل لكن እንደገና ምሕደራ ክስተኻኽል እንደገና ኩላትና በጸሎት ንሐግስ ሰላም ክሰፍን ካብ እግዚአብሔር ስለዝኾነ ሰላም ኩላትና እጃምና ንዋጻ ሰባት ጥራሕ ኮፊና ሰባት ሰላም ከምጽልና እخلئ ሰላም ዘምጸለይ እخلئ ከም ዝገብር ይላልና ኣብ ሰባት ተስፋ ላገበርና ምንባር ትርጉም ይብሉ ተስፋና በእግዚአብሔር ኮን ኸልኒው አፍቲ ስደተኛታት ምምላስ ትማልዝ ተሰደደ ንጉስ ሕዝውን ሁሉ ጊዜ ምሳኻትኩምውን ከም ምዕራብ ላብዚ አኮ ተሰደዲ ኣብ ሕድሕድ ክርስቲያን ማንነት ኣብ ሕድሕድ ናይ ክርስቲያን ሰውነት ክርስቶስ አሎ ምሳኹም ተሰደዲ ኣብ ኬንዳ ምሳኹም አለ እንድሕል አሚንኩም ኣብ ተሰደድናዮ በረኸም ሰና አሎ ክርስቶስ نحنا تسدينا تسقول آمنتو تسديدهم أو زفان كفيلو زرقي كريستوس يبلنا نحنا أملاكنا مسانا يقول لك زي السدد شلذي خلاتنا مالتي بأكلن بحسابن استسددنا سبات كنملس كنصلي يقبلنا مالتي كنصلي يقبلنا شلذي ناي مجرشا ملእኽትና مالتي ما بقى رأسنا تعينيرو سدتنياتات كملس تسدد نغوس كاب كريستوس سلنا هيزو مكرا سلنا هيزو صقم يلخا تخونا أو زفان خوينخا محدرا خمستخات تلي خوينو كواس كاوزي تجديدو مهزب سدر تخوينو مهزب زموت تخوينو مهزب سقم تخوينو زفانهم لا سدر لقاقو أمني هاي ما نزفان يخون أمني بوليتيكا زفان زلهم أنا خلق جايبي البوليتيك عالمون يلهم جين هم حدا نبي تكشان مجال جن زود دايزي بتعمل التحسس بنا لله خلاتنا هذا سدتنا تاتينا زلنا وحدات سبت الحمد اللي تك منبر كول بالتراجس وقطري معات هزوي سدد الله هم تزولكم بأكل تمزابلنيهم እንደገና በህሊና ኦል ተሳደድ ለተሰደደንهم ማለት ሰላም ሲኢኑ محدራ ሲኢኑ ዝብላዕ ሲኢኑ ስራሕ ሲኢኑ ሄሮድሳዊ ዝኾነ ስራሕ ስእነት ክውገድ ክኽለንይው በመን ይክውገድ በመራሕትና ላው ልቦም እንድሕል ተመሊሶም ስለ ህዝቦም ምሕሳብ እንድሕል ጀሚሮም ናይ ህዝቦም ስደቶም እንድሕል ገይሮም ናይ ህዝቦም ስቃዮም እንድሕል ገይሮም በሃይማኖቱን በተመሳሳሊ በአካለ ስጋ ዝተሰደዳሎ هم ተዘወልኩም በአካለ መንፈሱን አው ኮይኑ بتخكل زي نبر بتعم بزح سدتنيا نيو إذا سدتنيا كمل الزغل أبوتاتنا ندحل لاوزي نايز سدتنيا حزبزي نايز سدتنيا أمانزي سكاينا حساب لبترتا ندحل الداميس خملو ندحل أدويو خملو لؤز متن قلقالوت ندحل قريب خملو ندحل قريب نالو وعلي ون يزوق كسلهم كلاتنا تطيقتينا ببعامنا بمرحنة عديهم بمرحنة هيمانو زلنا أكلات بأقلقالنة زلنا أكلات تطيقتينا بخلتيو قداي تمزابل حزبنا بخلتيو قداي تسدد حزبنا اذا حزب زي بتينها اذا سدتنيا زي كله بيت تفلالي كامب غيرها مالتي كامب تلتلنا طرح زكين غازا يكون ابلي يفلطونا عرب عالم تسدد او زي خوين تسدد معاتين هنا بيبرخو خزيون باكالون خيدو حدو اب كين دا طرح زلو اب كين دا ونا يمچون فلطينا اب سقاي زلو سكع ولادن لا رايو بزبز بالله نتاتنا بصحين بطعم خبيد ناي تاريخ صليم تاريخ اب كندا كوفيلن نتاتنا ودني بالله ولادني بالله كاوزي بالعلي محمم ነገር የለን እዚ ኒ ፖለቲካ ትርፊ ንጻውተሉ ቁማሩ ነው ይሆን እዚ ሕማም ዝብዝግባ ከሕመና ከልኒው ሃም ሃይማኖት መሪሕነቱን ሃም ፖለቲካ መሪሕነቱን እዚ ጉዳይ እንደለ ሕሚምና ንሕና ሰባት ይሆን ሄሮድሳዊ አተሐሳስባ ወሪስናል ማለት ግን ሄሮድስ ክሞቲ ግን ሄሮድስ ከሐልፊ ليحلف صبق صرح سريحنا كنحلف يزقبنا ازي يسرح لك نسرح املاكنا እግዚአብሔር بحق لبنا يعدلنا بيبوتو
በአካለ ስጋ ተመዛቢሎም በየከንዲ ዘለው ወገናትና ውን ሄሮድሳዊ ለሆነ መመዛበላይ ሐሳብ መልሱ ንቶም بسجعات هيرودساويان خوينهم هيرودساويات تحساسوا ونينهم نزه هزوز زمزابل وون يموتين بلي نابلبون ملصم هيرودساويات تحساسوا قتيلو نتوم هيرودساويات تحساسوا زدقعم أكلات جن لابلبون يملسلنا هزونا ون لمربتو يملسلنا ندقنا ون بتي هيرودساوي زخونه زيت أكم ناي بيت أكنت ويم ناي بيت كريستيان محدرة كاو عود مرت سسدد يخون بأكل سجع أجرو عود مرت رجيسو حساو لا خالي إذا رجعت هزونا ون بأبوتاتنا لو لبون مليسو نعنا ون لو لبون أنا مليسو كلاتنا بهاي ما نوتيخون بعدي لما ربتنا لكم لسنا بس فقط يخون لنا لما هرنا لقصصنا تقنع قدانا بقالو برهاننا تلرئينا قويتا سوم الخبر التمسجنا يخون سدتين ياتات كملس استسدد نجوس وسوات لك زافية